أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. ئىسلام ئەخلاقى ناملىق پروگراممىمىزنىڭ 16-سانى ئارقىلىق سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ئۇستاز ئابدۇلئەھەد ھاپىز. پروگرامما رىياسەتچىسى مەن ئابدۇلئەھەد ئوجات. ھۆرمەتلىك ئۇستاز، پروگراممىمىزغا ۋاقىت چىقارغانلىقلىرى ئۈچۈن رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئۆزلىرىگىمۇ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا تائالا بۇ پروگراممىنى تەييارلاش يولىدا تارتقان جاپالىرىغا ئەجرى بەرسۇن. ئاللا تائالا بۇ پروگراممىنى باشتا ئۆزىمىزگە ۋە پروگراممىنى كۆرگەن بارلىق قېرىنداشلىرىمىزغا پايدىلىق قىلسۇن. ئامىن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىمىزدا گۈزەل ئەخلاقلارنىڭ خوجايىنى ياكى سەييىدى دەپ ئاتالغان كەڭ قورساق بولۇش ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. ھۆرمەتلىك ئۇستاز، ئالدى بىلەن بۇ كەڭ قورساقلىق دېگەن نېمە؟ بۇ ھەقتە قىسقىچە بىر چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. بىزنىڭكى بۇ مۇقەددەس ئۇلۇغ دىنىمىز ئىنسانلارنى دۇنيا ۋە ئاخىرەتتە، ھەر ئىككى دۇنيادا بەختكە، بەخت-سائادەتكە، ھۇزۇرغا ئېرىشتۈرۈش، كۈنلۈك تۇرمۇشىدا بەختلىك ياشاش ئۈچۈن پايدىلىق بولغان پۈتكۈل ياخشى ئىشلارغا بۇيرۇپ، ئۇنىڭغا زىيانلىق بولغان ياكى بۇ ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن پۇشمانغا قالىدىغان، پۇشمان كەلتۈرىدىغان ئىشلاردىن توسقان. مۇشۇ تۇرمۇشىمىزدا پۇشمانغا قالمايدىغان، ئىشىمىزنىڭكى ياخشى بولۇشى، ياخشى نەتىجىگە ئېرىشىشى ئۈمىد قىلىنغان ياخشى ئەخلاقتىن بىرى بۇ كەڭ قورساقلىق. كەڭ قورساقلىق دېگىنىمىز ئەمدى بۇ ئەرەبچىدە ھىلم دەپ ئاتايدۇ. بۇ ھىلم دېگەن مۇلايىم بولۇش، سەۋرچان بولۇش، تەمكىن بولۇش، پۇختىلىق بىلەن ئىش قىلىش، چىدامچان بولۇش ۋە كەچۈرۈمچان بولۇش دېگەندەك مەنالارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى بۇنى ئۆلىمالار بۇ كەڭ قورساقلىق ئەخلاقى قانداق بولىدۇ دېگەن بۇنى چۈشەندۈرگەندە، كەڭ قورساقلىق ئەخلاقى قاتتىق ئاچچىقى كەلگەندە ئۆزىنى تۇتۇۋېلىش، يۈرىكىدە ئىنتىقام ئوتى يانغاندا جىم تۇرۇۋېلىش، ھۆكۈم چىقىرىشتا، ئەمدى ئۆلىمالار ياكى باشقا ھەرقانداق بىر كىشى بىر ئىشتا ھۆكۈم چىقىرىشتا، قارار بېرىشتە تەمكىن بولۇش، بىراۋدىن ئۆچ ئېلىش پۇرسىتى قولغا كەلگەن ۋاقتىدا كەچۈرۈۋېتىش، ئېغىر بېسىق بولۇش، ئالدىراقسانلىق قىلماسلىق، ھەر ئىشنى دىنىمىزدا بۇيرۇلغان قائىدە يوسۇن ۋە پىرىنسىپ تەرتىپكە ئاساسەن قىلىش دەپ تەرىپلىگەن. خوش. ئەمدى بۇ كەڭ قورساق بولۇش مۇشۇنداق يۈكسەك مەنىلىدە كېلىدۇ ۋە بىزگە ھاياتىمىزدىمۇ ئەڭ پايدىلىق ۋە كېيىن ئىش تۈگىگەن چاغدا پۇشمانغا قالمايدىغان، ۋاي ئېسىت دەپ قولىمىزنى چىشلەپ قالمايدىغان ياخشى بىر ئەخلاق. كەڭ قورساقلىقنىڭكى چۈشەندۈرۈشى، تەرىپى مۇشۇ. خوش، ئاللا رازى بولسۇن. ئۇنداقتا ئۇستاز، بۇ كەڭ قورساقلىقنىڭكى ئىسلامدا، يەنى قانداق ئەھمىيىتى بار؟ بۇ قانداق مۇھىم بىر ئەخلاق؟ بۇ ھەقتە قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. بۇ كەڭ قورساقلىق بىزنىڭ ئىسلامدا بۇيرۇلغان پۈتۈن گۈزەل ئەخلاقنىڭكى خوجايىنى، خاجىسى ياكى سەييىدى دېيىلىدۇ كىتابلاردا. خوش. بۇ تۇرمۇشىمىزدا شۇنداق بەك مۇھىم ئەھمىيەتكە ئىگە ۋە سەۋرنىڭكى، سەۋر قىلىشنىڭ ئەمەلىي مېۋىسى. خوش. بىز سەۋر قىلىشنىڭ پايدىلىرىنى، نېمىلىرىنى جىق ئوقۇيمىز، ئاڭلايمىز. بۇ كەڭ قورساقلىق ئاشۇ سەۋرنىڭكى ئەمەلىيىتى ئەمدى، ئەمەلىي مېۋىسى. خوش. ئىسلامدىكى ئورنى، ئەھمىيىتىگە كەلسەك، بىرىنچى، بۇ ھىلم، يەنى كەڭ قورساقلىق، ئېغىر بېسىقلىق دېگىنىمىز ئاللا تائالانىڭكى سۈپىتى. ئاللا تائالا بىزنى كەڭ قورساق بولۇشقا بۇيرۇغان ۋە ئۆزىنىمۇ شۇنداق دەپ سۈپەتلىگەن. خوش. ئاللا تائالا ئۆزىنى قۇرئانى كەرىمدە شۇنداق ھىلم سۈپىتى بىلەن، يەنى جازالاشقا ئالدىراپ كەتمەيدىغان دېگەن سۈپەت بىلەن سۈپەتلىگەن. خوش. ۋە قۇرئانى كەرىمدە ئون نەچچە ئايەتتە كېلىدۇ بۇ ئاللا تائالانىڭ ھىلم سۈپىتى. خوش. توپلىساق، ئۈچ خىل شەكىلدە كەلگەن. غەفۇرۇر رەھىم. غەفۇرۇن ھەلىم. خوش. يەنى ئاللا تائالا بەك مەغپىرەت قىلغۇچى ۋە ھەلىم، يەنى ناھايىتى ئېغىر بېسىق، ئالدىراقسانلىق قىلمايدىغان دېگەن. يەنە ئەلىمۇن ھەلىم. يەنى ئاللا تائالا ھەممىنى بىلگۈچى، ئىشلارنىڭ ئاقىۋىتىنىڭكى قانداق نەتىجە چىقىدىغانلىقىنى، نەگە بارىدىغانلىقىنى ھەممىنى بىلگۈچى ۋە ھەلىم، ئالدىراقسانلىق قىلمايدىغان، جازالاشقا ئالدىراپ كەتمەيدىغان زات. شەكۇرۇن ھەلىم. يەنى ئاللا تائالا شۈكرى قىلغۇچىلارنىڭكى مۇكاپاتىنى بەرگۈچى ۋە ھەلىم، شۇنداق ئالدىراپ كەتمەيدىغان زات. مۇشۇ ئۈچ خىل، يەنى غەپۇر، بەك مەغپىرەت قىلغۇچى، ئەلىم، ھەممىنى بىلگۈچى، شەكۇر، شۈكرى قىلغۇچىلارغا مۇكاپات بەرگۈچى دېگەن مۇشۇ ئۈچ سۈپەت بىلەن قوشاپ ئاللا تائالا قۇرئاندا بۇ ھەلىم، بۇ كەڭ قورساقلىق ۋە ئالدىراقسانلىق قىلماسلىق دېگەن سۈپىتىنى مۇشۇ ئۈچ سۈپەت بىلەن قوشاپ كەلتۈرگەن. ئاللا تائالانىڭكى بۇ ھەلىم سۈپىتىنى كەڭرەك چۈشەنمەكچى بولساق، ئاللا تائالا پۈتكۈل ئاسىيلارنىڭ، گۇناھكارلارنىڭ، جىنايەتكارلارنىڭ گۇناھىنى كۆرەپ تۇرىدۇ. دۇنيادا مىليون مىليون ئىنسانلار گۇناھ ئىشلەيدۇ. خائىنلارنىڭ خىيانىتىنى بىلىپ تۇرىدۇ. زالىملارنىڭ قىلىۋاتقان زۇلۇملىرىنى كۆرەپ تۇرىدۇ. ھېچكىمنىڭ قىلغان ياخشى، چوڭ-كىچىك، ئاشكارا، مەخپىي ھېچقانداق ئىشى ئاللا تائالاغا مەخپىي ئەمەس، سىر ئەمەس، ھەممىنى بىلىپ، كۆرۈپ تۇرىدۇ. لېكىن ئاللا تائالا شۇنداق بولۇش بىلەن جازالاشقا ئالدىراپ كەتمەيدۇ. خوش. جازانى كېچىكتۈرىدۇ. ئىنسانلارغا شۇنچە گۇناھكار بولسىمۇ، شۇنچە جىنايەتچى بولسىمۇ، يەنە بىر تۆۋە قىلىپ قايتىۋالسۇن دەپ پۇرسەت بېرىدۇ. توغرا يولنى تېپىۋېلىش ئۈچۈن مۆھلەت بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دەيدۇ: «ولو يؤاخذ الله الناس بظلمهم ما ترك عليها من دابة.» ئەگەر ئاللا تائالا ئىنسانلارنى ئاشۇ قىلغان زۇلۇملىرى بىلەن، گۇناھلىرى بىلەن قاچان بىر گۇناھ قىلسا، قاچان بىر زۇلۇم قىلسا، قاچان بىر جىنايەت ئىشلىسە، دەرھال جازالىغان بولسا ئىدى، يەر يۈزىدە ھېچكىمنى قويمايتتى دەيدۇ. يەنى، ما ترك عليها من دابة. يەنى، يەر يۈزىدە ھېچقانداق بىر ماڭىدىغان ئادەم قالمايتتى. چۈنكى ھەممىسى چوڭ-كىچىك گۇناھ ئىشلەيدۇ. ولكن يؤخرهم إلى أجل مسمى. لېكىن ئاللا تائالا ئۇ زالىملارنى، ئۇ كاپىرلارنى، ئۇ جىنايەتچىلەرنى مەلۇم بىر مۇددەتقىچە، يەنى ئۆزى بىلىدىغان بىر مۇددەت بار، شۇ مەلۇم مۇددەتقىچە كېچىكتۈرىدۇ. بەلكى تەۋبە قىلار، بەلكى جىنايەتلىرىدىن يېنىپ توغرا يولنى تاپار دېگەن. فإذا جاء أجلهم، ئۇ مۇددەت كەلگەن ۋاقتىدا، ئۇلارغا بېرىلگەن پۇرسەت تۈگىگەن ۋاقتىدا، ئۇ چاغدا لا يستأخرون ساعة ولا يستقدمون. ئۇ چاغدا ئاللا تائالا ئۇ جازالاشنى بىر سانىيە، بىر سېكۇنت بىلەن كېچىكتۈرمەيدۇ ۋە بىر سېكۇنتمۇ ئالدىغا ئالمايدۇ. ئاشۇ دەل ۋاقتىدا تۇتۇپ جازالايدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ئاللا تائالانىڭ ھەلىم، يەنى كەڭ قورساق ۋە ئالدىراپ كەتمەيدىغان دېگەن سۈپىتىنىڭكى نامايەندىسى مۇشۇ ئايەت. ئىككىنچى ئەمدى بۇ كەڭ قورساقلىقنىڭكى ئىسلامدىكى ئورنى، مەرتىۋىسى، پۈتۈن پەيغەمبەرلەر مۇشۇ ھىلىم، يەنى كەڭ قورساقلىق، ئېغىر بېسىقلىق سۈپىتى بىلەن سۈپەتلەنگەن. بۇلار ھەممە پەيغەمبەرلەر شۇنداق ئېغىر بېسىق، كەچۈرۈمچان، ئالدىراقسانلىق قىلمايدىغان، ئاللانىڭ ئەمرى بىلەن ئىش قىلىدىغان زاتلار ئىدى. خوش. قۇرئانى كەرىمدە «إن إبراهيم لأواه حليم» دەيدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام ناھايىتى بەك ئىبادەت قىلىدىغان ۋە ھەلىم، شۇنداق كەڭ قورساق، كەچۈرۈمچان زات ئىدى دەيدۇ. يەنە ئاللا تائالا ئىسمائىل ئەلەيھىسسالام ھەققىدە «فبشرناه بغلام حليم». يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامغا بىز ئاشۇ ھەلىم سۈپىتى بىلەن، يەنى كەڭ قورساقلىق سۈپىتى بىلەن سۈپەتلەنگەن، شۇنداق ئەخلاقى بار بىر ئوغۇل بالىنى خۇش خەۋەر بەردۇق. يەنى ئىسمائىل ئەلەيھىسسالام تېخى تۇغۇلماستا، ئۇنىڭ شۇنداق كەڭ قورساق، شۇنداق كەچۈرۈمچان بولىدىغانلىقىنى ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا خەۋەر بەرگەن. يەنە شۇئەيب ئەلەيھىسسالام ھەققىدە «إنك لأنت الحليم الرشيد» دەيدۇ. خوش. يەنى سەن ھەقىقەتەن كەڭ قورساق ۋە رەشىد، يەنى توغرا يولنى تاپقان زاتسەن دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش، بۇ بەزى پەيغەمبەرلەر ھەققىدە سۆزلەنگەن سۆز پۈتۈن پەيغەمبەرلەر ھەققىدە سۆزلەنگەن بولىدۇ. ھەممە پەيغەمبەرنىڭكى بۇ ئەخلاقتا ئورتاق. ئەمدى بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامغا كەلسەك، خوش. مۇھەممەد ئەلەيھىسسالام بارلىق ئىشلاردا پەيغەمبەرلەرنىڭ ھەممىنىڭ ئەۋزىلى بولۇش سۈپىتى بىلەن بۇ ھىلىم، بۇ كەڭ قورساقلىق سۈپىتىدىمۇ پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ئۈستىنىدە تۇرىدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھاياتى، بۇ تەرجىمىھالىنى ئوقۇيدىغان بولساق، ئۇ ھاياتىدا بېشىغا كەلگەن خاپىلىقلار، بۇ كاپىرلاردىن كەلگەن ئېغىر ئەزىيەتلەر، مۇشۇلارغا شۇ كەڭ قورساقلىق بىلەن مۇئامىلە قىلغانلىقىنى، ئالدىراپ كەتمىگەنلىكىنى، جازالاشقا كۈچى يەتكەن يەردە جازالىماي كەچۈرۈم قىلغانلىقىنى كۆرىمىز. مەسىلەن، بۇ تائىپقا چىققان ۋاقتىدا، بۇ پەيغەمبەرلىكنىڭ 10-يىلى، يەنى 10 يىل مەككىدە ئاللا تائالاغا دەۋەت قىلغاندىن كېيىن، مەككىدە تۈزۈك بىر ئادەم مۇسۇلمان بولماي، ھەممىسى شۇ قارشى چىقىپ تۇرغاندىن كېيىن، بەلكى بىر تائىپتىن، تائىپتا بىر دادىسىنىڭ تۇغقانلىرىمۇ بار ئىدى. بەلكى بىر تائىپتىن بىر بۇ ھەق دىننى چۈشىنىدىغان بىر ئىمام ئېيتىدىغان چىقىپ قالار دېگەن ئۈمىد بىلەن تائىپقا بارغان. خوش. تائىپتىكىلەر مەككىدىكىدىن نەچچە ھەسسە ئەسكى چىقتى. تائىپتا ئون نەچچە كۈن تۇرۇپ دەۋەت قىلدى، ھېچكىم مۇسۇلمان بولمىدى، ھەممىسى قارشى چىقتى. ئاخىرى تائىپتىن كېتىۋاتقان چاغدا، ئاشۇ يولنىڭ ئىككى تەرىپىگە ئاشۇ تائىپنىڭكى ئادەملىرى ئۇششاق بالىلىرىنى ئاشۇنداق جۇغلاپ، ئاشۇ تاش ئېتىپ رەسۇلۇللاغا، ئاشۇنداق قىلىپ پۇتلىرىنى قانىتىۋەتكەن. رەسۇلۇللا دەيدۇ، ئاشۇ تائىپتىن ئاشۇ ماڭغان ۋاقتىدا ھەتتا ئۆزۈمنىڭ ھوشۇمنى يوقىتىپ، نەگە كەلگەنلىكىمنىمۇ بىلمەي قالدىم دەيدۇ. كېلىپ، بىر يەردە بىر باغدا كىرىپ ئولتۇرغاندىن كېيىن، شۇ يەردە ئاللا تائالا جەبرىئىل ئەلەيھىسسالامنى ئەۋەتىپ، جەبرىئىل ئەلەيھىسسالام بىلەن يەنە بىر پەرىشتە بىللە كەلدى. بۇ تائىپ خەلقى ساڭا ناھايىتى بەك مۇشۇنداق قاتتىق ئەزىيەتلەرنى قىلدى. ئەمدى ئاللا تائالا ساڭا مانا ماۋۇ تاغنىڭكى مۇئەككەل پەرىشتىنى ئەۋەتتى. سەن ئۇنىڭغا نېمە ئەمر قىلساڭ، سېنىڭ ئەمرىڭنى بەجا كەلتۈرىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن ئۇ تاغقا مۇئەككەل بولغان پەرىشتە، ئەگەر خالىسىڭىز، مەن مۇشۇ ئەخشەبەين دەپ ئاتىلىدۇ، ما مەككىدىكى ئىككى دانە تاغ. ئاشۇ تاغنى كۆتۈرۈپ ئەكېلىپ، بۇ سىزگە ئەزىيەت قىلغان بۇ تائىپ خەلقىنى ئاشۇ تاغقا باستۇرۇۋېتەي، دېگەن چاغدا رەسۇلۇللا، ياق، بۇلار بۇنداق ئەسكىلىك قىلىۋاتىدۇ، بەلكى بالا-ۋاقىسىدىن بىر مۇسۇلمان بولۇۋاتقان چىقىپ قالار دەپ، شۇنىڭغا ئۇنىمىغان. مۇشۇنداق كەڭ قورساق، يەنى رەسۇلۇللا، بۇنى باشقا ئادەتتىكى ئادەملەر بۇنداق چىداپ تۇرالمايدۇ ئەمدى. يەنە، مەسىلەن، مەككىنى پەتھى قىلغان ۋاقتىدا 13 يىل بويىچە ئۆزىگە ئەزىيەت قىلغان. يەنە مەدىنىگە كەتكەندىن كېيىن يەنە نەچچە قېتىم ئۇرۇشقا كېلىپ، ئۇرۇشۇپ، ئۆلتۈرۈۋېتىمىز دەپ، ئاشۇنداق قىلغان، نۇرغۇن مۇسۇلمانلارنى ئۆلتۈرگەن، مەككىدىكى مۇسۇلمانلارنىڭكى ھەممىنى تالان-تاراج قىلغان، ھەتتا رەسۇلۇللانىڭ ئۆيلىرىدىن تارتىپ ھەممىنى قىلغان بۇ مەككىلىكلەر. خوش. كېيىن مەككىنى پەتھى قىلىپ، ھوقۇقنى قولغا ئالغاندىن كېيىن، مەككىنىڭ خەلقى قورقۇپ، ئەمدى بىزدىن قانداق ئىنتىقام ئالا؟ بىز بۇرۇن ئۇنداق قىلغۇلۇقنى قىپتىمىز، ئەمدى قانداق قىلامىز دەپ تۇرغان چاغدا، رەسۇلۇللا كەبىدە، مېنى سىلىگە نېمە قىلىدۇ دەپ ئويلايسىلەر؟ دېگەندىن كېيىن ئۇلار، ئەخۇن كەرىمۇن ئىبنى ئەخىن كەرىمىن، يەنى سەن كەرەملىك، سېخىيلىق قىلىدىغان كىشىنىڭكى بالىسى، ئۆزۈڭمۇ شۇنداق سېخىي كىشى دەپ شۇنداق دېدى. باشقا دەيدىغان گېپىم يوق ئەمدى. ئاللا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېتىڭلار، سىلەرنى مەن جازالىمايمەن دەپ، ئەشەدىمۇ شۇ ئۇلارنى قويۇۋەتتى. ھېچكىمنى سەن ماڭا مۇنداق، مۇنداق قىلغان، ئەمدى مەن كۈچۈم، ئۇ چاغدا كۈچۈم يوقتى، ئەمدى قولۇمغا ھوقۇق كەلگەندە سېنى ئەڭ ئېغىر جازا بىلەن جازالايمەن دېمىدى. خوش. مۇشۇنىڭغا ئوخشاش جىق ئەمدى رەسۇلۇللانىڭكى ھاياتىدا ناھايىتى نېمىدە بىر، يەنە بىر قېتىم مەدىنىدە كېتىپ بارسا، بىر بەدەۋىي ئەرەب كېلىپ، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ ئاڭلىتىدۇ بۇنى. خوش. رەسۇلۇللانىڭكى ياقىسىغا ئېسىلىپ، شۇنداق سىلكىپ قاتتىق تارتتى دەيدۇ. رەسۇلۇللانىڭ بۇ كىيگەن تونىنىڭكى ماۋۇ گىرۋەكلىرى ھېلىقى ئۇ چاغدا ھازىرقىدەك سىلىق رەخت يوق. قولدا توقۇغان قوپال نەرسىلەر ئەمدى. خوش. بولغاچقا شۇ بويانلىرىنى قىزارتىۋەتتى دەيدۇ. ئەندى تارتىپ، ئاللانىڭ مېلىدىن ماڭىمۇ بەرگىن، ماڭا بۇيرۇپ بەرگىن دەپ شۇنداق قوپاللىق بىلەن دېگەندە، رەسۇلۇللا كۈلۈپ، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇغا، مانىڭغا بەيتۇلمالدىن بىرەرسى بېرىڭلار دەپ، سەن نېمىشقا مۇنداق قىلىسەن دېمەي، ئۇنى كەچۈرۈۋېتىپ، يەنە ئاشۇنداق قىلغان. بۇ مۇشۇنداق بىزنىڭكى پەيغەمبىرىمىزنىڭ گۈزەل ئەخلاقى، بۇ مانا كەچۈرۈمچانلىق، ئۇنىڭغا كېلەر-كەلمەس ئاچچىقلانماسلىق، يەنە ئەمدى بىر كۈنى دەيدۇ، ئاشۇ مۇسۇلمانلار، مۆمىنلەر كاپىرلارنىڭ ئەزىيىتىگە، ئۇلارنىڭ قىلغان شۇ ئەسكىلىكلىرىگە، قىيناشلىرىغا چىداپ بولالماي، رەسۇلۇللاغا كېلىپ، بىر بەددۇئا قىلماملا بۇ كاپىرلارغا دېگەن چاغدا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «إني لم أبعث لعانا وإنما بعثت رحمة.» مەن بۇنداق بەددۇئا قىلىدىغان، لەنەتلەيدىغان قىلىپ ئەۋەتىلمىدىم. مەن رەھمەت قىلىپ ئەۋەتىلدىم. مەن، «وما أرسلناك إلا رحمة للعالمين.» يەنى ئاللا تائالا سېنى بىز پۈتۈن دۇنياغا رەھمەت قىلىپ ئەۋەتتۇق دېگەن، مەن مۇشۇنداق رەھمەت قىلىپ ئەۋەتىلدىم دەپ، يەنە سەۋر قىلىڭلار دەپ ئۇلارغا ئۇنداق دېگەن. خوش. ئەمدى بۇ يەردە رەسۇلۇللا مۇشۇنداق كەڭ قورساقتى، ئانداق ئىنتىقام ئالمايتتى دېگەن يېرىمىزدە ئەمدى مانا بۈگۈن ھازىر بولۇۋاتقان ۋەقە ھەققىدە بىراز نېمە كەپ قالدى ئەمدى. ھازىر مانا ما فرانسىيەدە رەسۇلۇللانى ھەجۋە قىلىدىغان بۇنداق ئىشلار بولۇۋاتىدۇ. يەنى ئەمدى بۇ مۇسۇلمان مۇنداق داۋاملىق كەڭ قورساق بولۇش كېرەك دەپ، قانچە، مەسىلەن، ئەزىيەت چەكسىمۇ ياكى، مەسىلەن، دىنغا، ئىسلامغا ھۇجۇم قىلسىمۇ، زۇلۇمغا ئۇچرىسىمۇ، داۋاملىق مەن كەڭ قورساقتىم، كەچۈرۈمچاندىم دەپ، ئوڭ ئۆينەككە سالسا چەپپىسىنى تىپپۇرىدىغان ئىش يوق. شۇنداق قىلسا ئەمدى ۋاقتى ئاچچىقلار. نۆۋىتى كەلگەندە ئۇنىمۇ دەيلى ئەمدى. ئەمدى ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە مۆمىنلەرنى، رەسۇلۇللانى مۆمىنلەر بىلەن بىللە سۈپەتلىگەن يەردە نېمە دەيدۇ؟ محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. بۇ رەسۇلۇللا ۋە مۆمىنلەر كاپىرلارغا قاتتىق، مۆمىنلارغا ئانداق مەرھەمەتلىك، رەھمەتلىك، ناھايىتى مۇلايىم، مۇنداق بولىدۇ دەپ سۈپەتلەيدۇ. خوش. ئەمدى بۇ تاۋازۇن، يەنى تەڭپۇڭلۇقنى بىلىش كېرەك. ئەمدى بۈگۈنكى بۇ دىنىمىزغا، پەيغەمبىرىمىزگە بولۇۋاتقان ھاقارەتلەر، بۇنىڭ ئەسلى سەۋەبى مۇسۇلمانلار ئۆزى ئەمدى. ئۇنىمۇ ئېتىراپ قىلىشىمىز كېرەك. نېمىشقا ئۆزى؟ ئۆزىمىز ئاشۇنداق چېچىلاڭغۇ، ئاشۇنداق بىرلىشەلمىگەن، ئاشۇنداق ئاجىز، كۈچسىز بولاپ تۇرغاندىكىن، ئانداق بوزۇپ كېتىدۇ. بۇنىڭكى، ئەگەر بىز كۈچلۈك بولغان بولساق، خوش. مۆمىنلەر، مۇسۇلمانلار، پۈتۈن ئىسلام دۆلەتلىرى بىرلىك بولغان بولسا، مەسىلەن، بۇرۇنقىدەك خەلىپىلىك بولغان بولسا، ھېچكىم ئانداق قىلالمايتتى. خوش. بۇ بىر. ئىككىنچىسى، بۇ يەردە بەزى ئالىملارنىڭكى رەسۇلۇللا ھايات ۋاقتىدا مۇشۇنداق ئەزىيەتلەرگە ئۇچرىغان، ئۆزى، ئۆز شەخسىي ئانداق ئەزىيەتكە ئۇچرىغانغا بىر نەرسە دېمەيتتى. كەچۈرۈم قىلاتتى دېگەنگە ئوخشاش گەپلەرنى قىلىۋاتىدۇ بەزىلەر. بۇ توغرا ئەمەس. خوش. بۇ ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىسىدا ئايرىشىمىز كېرەك. بىرىنچىسى، رەسۇلۇللا ئۆزى ھايات چاغدا ئۆزىگە قىلىنغان ھاقارەت، ئۆزىگە قىلىنغان بۇ ئەزىيەتلەرگە جاۋاب بېرىش، بەرمەسلىك ئۆزىنىڭ ھەققى ئىدى. خوش. جاۋاب بەرسە، ئۇنىڭغا لايىق رەت قايتۇرسا، قايتۇرالايتتى، ئۇ بىر گۇناھ ئەمەس. ئەمما ئەپۇ قىلىش يولىنى بىر مۇسۇلمان بولاپ قالارمىكى دېگەن ئۈمىد بىلەن ئەپۇ قىلىش يولىنى تۇتتى. ئۇ رەسۇلۇللانىڭكى ئۆزىنىڭكى، ئۆزىگە بەرگەن ھەققىنى ئۆزى قانداق ئىشلەتسە، شۇنداق ئىشلەتكەنلىكى ئەمدى. خوش. ئەمما ئاللا تائالانىڭ دىنىغا دەخلى يېتىدىغان ياكى شەرىئەتنىڭ ھۆكمىدىن بىر ھۆكۈمنى ئىجرا قىلمايدىغان دېگەنگە ئوخشاش بىر ئىش يۈز بەرسە، ھەرگىز كەچۈرمەيتتى. شۇنداق ئاچچىقلاپ كېتەتتىكى، دەيدۇ ساھابىلەر، رەسۇلۇللا غەزەپلەنگەندە ئاشۇ يۈزلىرىگە، ئاشۇ تومۇرلىرى ئاشۇ تېشىغا چىقىپ كېتەتتى دەيدۇ. شۇنداق غەزەپلىنەتتى ئاللا ئۈچۈن، ئاللانىڭ دىنى ئۈچۈن. بۇ رەسۇلۇللانىڭ ۋاقتىدىكى بىر ئىش. ئەمدى رەسۇلۇللا ۋاپات بولغاندىن كېيىنكى، ئەمدى ھازىرقى ئىشتا، رەسۇلۇللانى قوغداش مۇسۇلمانلارنىڭ ئۈستىگە ۋاجىپ. خوش. ئاللا تائالا سۈرە ئەھزابتا، النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم دەيدۇ. خوش. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۆمىنلەرگە ئۆزىنىڭ جانلىرىدىنمۇ بەك ئەۋلا، جانلىرىدىنمۇ بەك چارە، جانلىرىدىنمۇ بەك رەسۇلۇللانى قانداق قىلىش كېرەك؟ قوغداش كېرەك. خوش. ۋە رەسۇلۇللانىڭ ئاياللىرى ئۇ مۆمىنلەرنىڭ ئانىلىرى. ئۇنداق بولغاندىن كېيىن، خوش. رەسۇلۇللا ۋاپات بولغاندىن كېيىن، ئەمدى بۇندىن كېيىنكى رەسۇلۇللاغا قىلىنغان ھاقارەت، رەسۇلۇللاغا قىلىنغان ئەزىيەت، ئۇ قاراپ تۇرۇتقان، ئۇ كەچۈرۈم قىلىدىغان ئىش ئەمەس. رەسۇلۇللاغا قىلىنغان ئەزىيەت، دىنغا قىلىنغان ئەزىيەت. خوش. رەسۇلۇللاغا قىلىنغان ھاقارەت، ئىسلام دىنىغا قىلىنغان ھاقارەت. رەسۇلۇللاغا قىلىنغان ھاقارەت، بىزگە قىلىنغان، مۇسۇلمانلارغا قىلىنغان ھاقارەت. خوش. بىر ئادەم بىزنى، ئۆزىمىزنى تىللىسا، قاراپ تۇرامدۇ؟ تۇرمايدۇ، جاۋاب بېرىدۇ. خوش. شۇنىڭغا ئوخشاش، ئۇ قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭ جېنىدىنمۇ ئەۋلا دەپ تۇرسا، جېنىمىزدىنمۇ ئەۋلا بولغان زاتنى بىز يەنە بۇرۇنمۇ ئانداق ئەزىيەتكە ئۇچرىغانتى دەپ مۇنداق دېيىش توغرا ئەمەس. خوش. رەسۇلۇللانىڭ ئاياللىرىغا قىلىنغان ھاقارەت بىزنىڭ ئانىلىرىمىزغا قىلىنغان ھاقارەت. ئۇنىڭ ئۈچۈن بۇ ھەقىقەتلەرنى توغرا چۈشىنىشىمىز ۋە پۈتۈن جېنىمىز بىلەن، پۈتۈن ئىمكانىيىتىمىز بىلەن رەسۇلۇللانى قوغدىشىمىز، رەسۇلۇللانىڭ ئاياللىرىنى قوغدىشىمىز، ئۇنى قوغدىغانلىق، دىننى قوغدىغانلىق. رەسۇلۇللا دېگەن دىن دېگەن گەپ. خوش. ئىككىسى بىرسى-بىرسىدىن ئايرىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن مۆمىنلەر، مۇسۇلمانلار، بىز يەنى بۈگۈنكى ئەھۋالدا بۇنداق ئىشلارغا مەيلى نەدە يۈز بەرسۇن، قاراپ تۇرۇشقا بولمايدۇ. خوش. ئىمكانىيىتىمىز ئۆلچىسىدە ئۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈش كېرەك، ئۇنىڭغا قارشى چىقىش كېرەك، بىلمىگەنلەرگە بىلدۈرۈش كېرەك. ئۇنداق بىلىپ تۇرۇپ ھەددىدىن ئاشقانلارنىڭمۇ ھەددىنى بىلدۈرۈپ قويۇش كېرەك. بۇنىڭغا بىر ئىشارەت قىلىپ ئۆتەيلى دېدۇق ئەمدى. تۆتىنچىسى ئەمدى بۇ كەڭ قورساقلىقنىڭكى ئىسلامدىكى مەرتىۋىسى، ئورنى. مۇشۇ يەردە بىر نەرسە، بىر دىققەت چېكىش توغرا كېلىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. ھە، دەسلەپ. ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، بىزنىڭ ۋەتىنىمىزدىمۇ بۇ دىن ھاقارەتكە ئۇچرىۋاتىدۇ، دەپسەندە قىلىنىۋاتىدۇ. شۇ يەردىمۇ ئەمدى ھېلىقى قۇرئان كۆيدۈرۈلدى، ھەدىسلەر كۆيدۈرۈلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىسىملىرىنى قوياش بىر، مەسىلەن، شۇنىڭغا ئوخشاش مۇھەممەد دېگەن، يەنى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئىسىمنى قوياشمۇ چەكلىنگىلىك ئەمدى. قاراپ باقساق، بۇ ھېلىقى پۈتۈن دۇنيادا بولغان زۇلۇمدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ياكى دىنغا قىلغان ھاقارەتتىن سېلىشتۇرغان ۋاقتىدا بۇ بىزنىڭ ۋەتەندە بەك ئېشىپ كېتىۋاتىدۇ. بۇنىڭغا ئەمدى ھېچقانداق دۇنيادىن بىر سادا چىقماقلىق. ئەمما ھازىر فرانسىيە مەسىلىسىدە جىق بىر نېمىلەر بولدى، گەپلەر. زاتەن بولاش كېرەك ئەمدى. بۇ دۆلەتلەرنىڭكى، بەزى، مەسىلەن، تەشكىلاتلارنىڭكى سىياسىي مەنپەئەتلىرىدىن شۇنداق بولامدۇ ياكى بۇ نېمە ئۈچۈن مۇشۇنداق بولدى؟ يەنى بىزنىڭ ۋەتەندىمۇ ئوخشاش ئىش بولاغلىق، لېكىن ئۇنىڭغا سادا يوق، ماچادا ئىچكى بولۇۋاتىدۇ ئەمدى. باشقا يەردىكىلەرگە. بۇنى قانداق چۈشەندۈرىمىز ئەمدى؟ خۇددى ما بىزنىڭ ۋەتەندە ھېچقانداق بىر نېمە بولمىغاندەك بىر ئاڭدا مىللەت. ئۈممەت يەنى. بۇندا ئەمدى ئۈممەتلىرى، خەلق، ئىسلام دۇنياسىدىكى خەلق ئومۇمەن ئۆزىنىڭكى ھۆكۈمەتلىرىنىڭ دېگىنى بويىچە ھەرىكەت قىلىدىغان بولغاچقا، ئۆز ئىختىيارى بىلەن ئەركىن ھەرىكەت قىلالمايدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئەمدى ئاشۇ دۆلىتىنىڭ، ياشىغان دۆلەتنىڭ سىياسىتى خوش. قانداق بولسا، شۇ دۆلەتنىڭكى باشلىقلىرى قانداق سىياسەت تۇتسا، قانداق يول تۇتسا، شۇنىڭغا قاراپ گەپ قىلىدىغان، شۇنىڭغا قاراپ ئىش قىلىدىغان بىر بىقوۋۇل ھالەتكە كەپ قېلىۋالغان ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن بۇ دۆلەتلەر ئېلىپ بېرىۋاتقان سىياسەتلىرىدە نېمىنى ئويلايدۇ، بىلىپ بولالمايمىز. ئاشۇنداق بۇ باشقا يەرلەردىكى، پەلەستىندا بولسۇن، ئاراكاندا بولسۇن، بۇ باشقا يەردىكى مۇشۇنداق دىنغا قارشى، ئىسلامغا قارشى بولۇۋاتقان ئىشلارغا لايىقىدا بولمىسىمۇ ئىشقىلىپ، بىر ئاۋاز، بىر نارازىلىق، بىر نېمىلەر بار. ئەمما بىزگە كەلگەن ۋاقتىدا ئاشۇنداق جىم تۇرۇۋېلىغلىق ئەمدى. بۇنىڭغا ئەمدى نېمىشقا جىم تۇرۇۋالىسەن دەپ دەۋا قىلىشقا بىزنىڭمۇ كۈچىمىز يەتمەيدۇ. ئەيەردىكى خەلقلەرمۇ شۇ دېگىنىمدەك، شۇ بېشىدىكىلەر نېمە دېسە، قايسى يولنى ماڭسا، شۇنىڭغا قاراپ گەپ قىلىدۇ ئەمدى. ئۆزىنىڭكى ئەركىنلىكى نېمىسىگە قالمىغاندىكىن. بۇنىڭدا ئەمدى بىر مۇسۇلمان بولاش سۈپىتى بىلەن ھېچنېمە قىلالمىسىمۇ، ھېچنېمە دېيەلمىسىمۇ، بىر ھېسداشلىق بىلدۈرۈپ، بىر قولدىن كەلگەن ئىشنى، ئىمكانىيەتكە بار ئىشنى قىلىش كېرەك. بۇمۇ ئاللا تائالانىڭكى مۇسۇلمانلارغا يۈكلىگەن مەسئۇلىيىتى. خوش. ئاللانىڭ دىنى ھەرقانداق يەردە خارلىنىدىكەن، ئۇ دىننىڭ مەنسۇپلىرى بولغانلار ئۇ دىننى قوغداشقا مۇكەللەپ، مەسئۇلىيىتى بار. مەسئۇلىيىتىنى ئادا قىلمىسا، ئاللا تائالانىڭ ئالدىدا جاۋابكارلىققا تارتىلىدىغان گەپ. بۇ ئادەتتىكى ئىش ئەمەس. ئەمدى بۇ بىزنىڭ ۋەتىنىمىزدە بولۇۋاتقان ئىشلار مۇشۇنداق ھەددى ھېسابسىز، تارىختا كۆرۈلمىگەن، دۇنيادا بىر ئوخشىشى، بىر مىسالى يوق، شۇنداق بولۇۋاتسا يەنە ھەممە دۇنيا شۈك تۇرۇقلۇق. ئاللا تائالانىڭ بىر ھېكمىتى باردۇ ئەمدى. خوش. ئەمما بىز پۈتۈن مۇسۇلمانلارنى شۇنىڭغا چاقىرىمىز. قولىدىن نېمە كەلسە، شۇنى قىلمىسا، جاۋابكارلىقتىن قۇتۇلالمايدۇ. خوش. بۇ بىزنىڭ مەسىلىمىزگە قارىتا. بۇنى مۇنداق ھېلىقى ئىككىنچى، ئۈچىنچى مەسىلە ياكى كۆرمىسىمۇ بولىدىغان، كۆرمەسكە سالسىمۇ بولىدىغان مەسىلە ئەمەس بۇ ئەسلىدە. خوش. بۇ خىتايلارنىڭكى بىزگە قارشى چىقىۋاتقىنى، بىزنى يوقىتىمىز دەۋاتقىنى دىنغا قارشى چىققانلىق. بىز مۇسۇلمان بولمىغان بولساق، باشقا خىتايلارغا ئوخشاش ئادەم بولغان بولساق، بۇ زۇلۇم قىلمايتتى بىزگە. خوش. شۇ سېنىڭ دىنىڭنى يوقىتىمەن، سېنى كاپىر قىلىمەن، مۇسۇلمانلىقتىن چىقىرىمەن دەپ قىلىۋاتىدۇ ئەمدى ئۇ زۇلۇم. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ھېچقانداق بىر قارشى چىقماسلىق، شۈك تۇرۇۋېلىش، كۆز يۇمۇشقا ھېچقانداق بىر باھانە، ھېچقانداق بىر سەۋەب يوق. ئۇنىڭ ئۈچۈن مەسئۇلىيەت، پۈتۈن مۇسۇلمانلارنىڭ دۇنيادىكى مەسئۇلىيىتى ئېغىر. خوش. شۇڭا ھەر كىم قولدىن كېلىشىچە، ھېچ بولمىسا دۇئا قىلسۇن. ھېچنېمە قىلالمىسا. ھېچنېمە قىلالمىسا، كۆڭلىدە بولسۇن، بىر نارازى بولسۇن. ئەمما بەزى مۇسۇلمانلار ئۇنىمۇ يوق. ئاشۇ خىتايلار نېمە دېسە، ئاشۇنى راست دەپ ئولتۇرىدىغانلىرىمۇ بار ئەمدى. ئاللا ھىدايەت قىلسۇن دەيلى. سۆزىمىزنى داۋاملاشتۇرساق. خوش، ئۇستاز. ئەمدى بۇ كەڭ قورساقلىقنىڭكى ئىسلامدىكى ئەھمىيىتى ئورنىنىڭكى تۆتىنچىسىدە، بۇ پۈتۈن تەقۋادار، ھەقىقىي مۇتتەقى مۇئمىنلارنىڭ سۈپىتى بۇ. كەڭ قورساقلىق. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە: «وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما.» يەنى راھمان بولغان ئۇلۇغ ئاللانىڭكى خاس بەندىلىرى، ئۇلار يەر يۈزىدە يۈرگەندە ناھايىتى بەك تەمكىنلىك بىلەن، كەمتەرلىك بىلەن يۈرىدۇ، يەنى شۇنداق ھەرىكەت قىلىدۇ، ھېچكىمگە ئانداق يوغانچىلىق قىلمايدۇ. خوش. نادانلار، ئەقىلسىزلەر ئۇلارغا ئانداق ئوڭ تەتۈر ئاچچىقىنى كەلتۈرىدىغان، نېمە قىلىدىغان گەپلەرنى قىلسا، سىلەرگە سالام دەپ ئۆتەپ كېتىدۇ، ئۇنىڭ بىلەن تەڭ بولمايدۇ. يەنى بىزدە ھېلىقى ئەسكى بىلەن تەڭ بولماڭ دەيدىغان گەپ بار. خوش. بەزى ئانداق نېمىگە، ئۇنىڭ تەڭۋالسا، ئۇ تېخىمۇ بەك ئاغزىنى بۇزىدۇ، يامان گەپ قىلىدۇ، ئۇنىڭ بىلەن جېدەل بولىدىغان گەپ. خوش. شۇڭا مەسىلىنى كەڭ قورساقلىق بىلەن ھەل قىلىش ئۈچۈن. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنى بىر ئادەم شۇنداق تىللاپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ گېپى تۈگىگىچە ساقلاپ تۇرۇپتۇ، تىللىۋالسۇن دەپ. خوش. گېپى تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ شاگىرتى ئىكرىمەگە، ئۇ ئادەمدىن سوراپ باققىن، بىر ھاجىتى بارمىكەن بىزدىن تەلەپ قىلىدىغان. شۇ ھاجىتى بولسا راۋا قىلايلى دەپتىكەن. ئۇنى ئاڭلىغاندىن كېيىن ئۇ ئادەم ناھايىتى خىجىل بولاپ، بېشىنى كۆتۈرەلمەي قالغان دەيدۇ. يەنى بۇنداق كەڭ قورساق بىلەن مۇئامىلە قىلىش ئالدىدىكى ئادەمنىمۇ تەربىيەلەش، يەنى توغرا يولغا ئېلىپ بېرىشنىڭكى بىر ۋەسىلىسى خوش. بولا دەپ چۈشەنسەكمۇ بولىدۇ ئەمدى. بەزى ئاشۇنداق ھېلىقى كەمئەقىل ئادەملەر بار، گەپنى جايىدا قىلالمايدىغان. خوش. ئۇنداق بەزى قوپال گەپلەرنى قىلىپ سالسا، دەرھال ئۇنىڭغا قارشى چىقماي قىلسا، ئۇ ئادەم ئۆزىنى ئۆزى بىلىپ قالىدۇ. خاتالىقىنى تونۇيدۇ، مۇشۇنداق يولغا كىرىشى مۇمكىن. مۇشۇنداق ئالىي مەرتىۋىسى بار بۇ ئەخلاقنىڭكى ئىسلامدا. رەھمەت ئۇستاز، ئاللا رازى بولسۇن. ئەمدى بۇ كەڭ قورساق بولۇشنىڭكى يۇقىرىدا پايدىلىرىنى، ئەھمىيىتىنى، نېمىلىرىنى سۆزلەپ ئۆتتۇق، يەنى ئەھمىيىتىنى. ئەمدى بۇ كەڭ قورساق بولۇش ئۆزىمىزگە ۋە جەمئىيەتكە قانداق پايدىلارنى ئەپ كېلىدۇ؟ بۇ ھەقتىمۇ بىر تۇرۇپ ئۆتسىلە. بىز يۇقىرىدىمۇ دېگەنتۇق، پۇشمانغا قالمايدىغان ئىش قىلىش ئۈچۈن دەپ. بۇ كەڭ قورساق بولۇشنىڭ پايدىلىرى، بىرىنچى، ئاللا تائالانىڭكى مۇھەببىتىگە ئېرىشىدۇ. ئاللا تائالانىڭ خاس بەندىلىرى قاتارىغا كىرىدۇ. ئاللا تائالانىڭ رازىلىقىنى قولغا كەلتۈرىدۇ. خوش. ئىككىنچىسى، ئىنسانلارنىڭكى مۇھەببىتىگە، ھۆرمىتىگە، ياردىمىگە سازاۋەر بولىدۇ. يەنى بۇنداق كەڭ قورساق كىشىلەرنى ھەممە ئادەم ياخشى كۆرىدۇ. ئەگەر نېمە بولسا، بىر ئېھتىياجى بولسا، ئۇنىڭغا ياردەم قىلىدۇ. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دېگەن ئىكەن: كەڭ قورساق كىشىنىڭ دەسلەپ كۆرىدىغان پايدىسى، پۈتكۈل ئىنسانلار نادانلارغا قارشى ئۇنىڭ ياردەمچىلىرى بولىدۇ، دەپ. ئۇ ھېلىقى قارشى تەرەپتىكى نادان ئۇنىڭغا ئەسكىلىك قىلغانلىقىغا قارشى پۈتۈن ئىنسانلار كەڭ قورساق كىشىنىڭ تەرىپىدە تۇرىدۇ دېگەن مۇشۇنداق پايدىسى بار. يەنە ئۈچىنچىسى، كەڭ قورساق بولۇش دۈشمەنلىك، ئۆچمەنلىك، ئاداۋەتنى يوقىتىدۇ. ئەمدى ھېلىقى ئايەتتىمۇ ئاللا تائالا دېدى، ھەر بىر ئادەمنىڭكى گۇناھى بىلەن جازالىغىلى تۇرساق، دۇنيادا ھېچكىم قالمايتتى دەپ. ئەمدى بىزمۇ ئاشۇنداق ھېلىقى كىچىك، چوڭ، ئادەتتىكى ئىشلار ياكى گەپ-سۆزلەر ھەممىنىگە مۇنداق ھېلىقى رەددىيە بېرەتتىم دەپ قىلغىلى تۇرساق، ئۇ چاغدا ئوتتۇرىمىزدا دۈشمەنلىك پەيدا بولىدۇ، ئاداۋەت پەيدا بولىدۇ. ئۇنى كىچىككىنە كەچۈرۈۋەتسەك، كەڭ قورساق مۇئامىلە قىلساق، قېرىنداشلىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇنداق ئاداۋەتنىڭ، دۈشمەنلىكنىڭ پەيدا بولۇشىنىڭ ئالدىنى ئالغىلى بولىدۇ. ئەگەر پەيدا بولاپ قالغان بولسىمۇ، ئۇنى يوقاتقىلى بولىدۇ. ئەمدى ئىككىلىسى ھېلىقى تەڭ تۇرۇۋالسا، ھېچنېمە بولمايدۇ. بىرسى قويۇپ بەرسە، كىچىككىنە كەڭچىلىك قىلسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىشلار تۈزۈلۈپ كېتىدۇ. تۆتىنچىسى، نادانلار ئانداق يامان سۆز قىلىقلىرىغا كەڭ قورساقلىق بىلەن تاقابىل تۇرسا، ئۇلار كېيىن ئۇنى ئۆزىنىڭكى تۈزىتىۋېلىشقا، ئۆزىنىڭكى نادانلىقىنى، كەمچىلىكىنى بىلىۋېلىشىغا سەۋەب بولىدۇ ۋە ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ھېلىقى، ئۇنىڭ نادانلىقىغا بىزمۇ نادانلىق قىلساق كېلىپ چىقىدىغان، كېيىن ئىنساننى پۇشمانغا قويىدىغان بىر نەتىجىدىن ساقلىنىپ قېلىپ، بەلكى ئۇ نادانلارنى توغرا يولغا باشلىغىلى بولىدۇ. ئانىڭدىن كېيىن يۇقىرىدا دېگەندەك، پۇشمانغا قالمايمىز. يەنى كەڭ، ئالدىراق سانلىق بىلەن بىر ئىشنى قىلىپ قويۇپ، بىر گەپنى قىلىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ۋاي قىلمىسام بولاپتىكەن دەيدىغان بىر پۇشمانغا قالماسلىق ئۈچۈن، ئاشۇنداق تەمكىنلىك بىلەن ئالدىرىماستىن ئىشنى پۇختا قىلسا، ئۇ چاغدا ئۇنداق نەتىجىسى ياخشى بولىدۇ. ئەڭ ئاخىرىدا ئەمدى بۇ كەڭ قورساقلىق ئىنساننىڭكى كۆڭلىنى خاتىرجەم، كۆڭلىنى راھەت، ھۇزۇرلۇق قىلىدۇ. چۈنكى باشقىلار بىلەن ھېلىقى تالاش-تارتىش قىلىپ، ۋارقىرىشىپ، جارقىرىشىپ، يامان گەپ قىلىشىپ قىلمىغاندىكىن، ئۇنىڭ كۆڭلى راھەت بولىدۇ. چۈنكى ئانداق قىلغان چاغدا ئۇ ھېلىقى ئۇ ئۇنىڭغا دېگەن، بۇ بۇنىڭغا دېگەن ئىنساننىڭ كۆڭلى غەش بولاپ، بۇنىڭدا بىر خاتىرجەم بولغىلى، ئۇنىڭدىن كېيىن كۆڭلى راھەت بولمىغان ئادەم ئاغرىپ قالىدىغان گەپ. تەن سالامەتلىكىگىمۇ بۇنىڭ پايدىسى بار. كۆڭۈلنىڭكى راھەت تۇرۇشىغا، قېرىنداشلىقنىڭكى، دوستلۇقنىڭ، ئاغىنىلىقنىڭ چىرايلىق داۋام قىلىشىغا پايدىلىق. بۇنىڭمۇ ھېلىقى باشقا ھەدىسلىرىمۇ بار، يەنە قىيامەتتە مۇشۇ كەڭ قورساقنىڭكى ئەۋزەللىكى توغرۇلۇق. يەنى، دېمەك، يەنى بۇ دۇنيا ئاخىرەتتە بەختنىڭكى بىر ئاچقۇچى دېسەكمۇ بولىدىكەن ئەمدى كەڭ قورساق. خوش. ئاللا رازى بولسۇن، ئۇستاز. ئەمدى بۇ كەڭ قورساقلىق ئەخلاقىنى ئەمدى ئۆزىمىزدە قانداق يېتىلدۈرەلەيمىز؟ يەنى يۇقىرىدا دېگەندەك، نۇرغۇن ئەھمىيەتلىك پايدىسى بار. مۇشۇ گۈزەل ئەخلاقنى قانداق يېتىلدۈرەلەيمىز ئۆزىمىزدە؟ بۇ ھەقتىمۇ قىسقىچە توختىلىپ ئۆتسىلە. بۇ ئۆزىمىزنى كەڭ قورساق قىلىپ يېتىلدۈرۈش، بۇ تەربىيەلەش. بۇ ئىشنى بىر قانچە قېتىم قىلىش، ئاشۇنداق كۆنۈش بىلەن بولىدۇ، بىرىنچىسى. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «إنما العلم بالتعلم وإنما الحلم بالتحلم.» ئىلىم ئۆگىنىش بىلەن، تىرىشىش بىلەن ئۆگىنىلىدۇ. بۇ ھىلىممۇ، كەڭ قورساقلىقمۇ شۇ كەڭ قورساقلىق قىلىش بىلەن، ئاشۇنىڭغا ئۆزىنى كۆندۈرۈش بىلەن، ئاشۇ ھېلىقى پراتىك ئەمدى نېمە قىلىش بىلەن بولىدۇ. «ومن يتحر الخير يؤته.» كىم ياخشىلىقنى ئۈمىد قىلسا، ياخشىلىقنىڭ يولىغا ماڭسا، ئۇ ئاللا تائالا ئۇنى بېرىدۇ دەيدۇ. «ومن يتق الشر يوقه.» كىمكى يامانلىقتىن ساقلانسا، ئاللا تائالامۇ ئۇنى يامانلىقتىن قوغداپ قالىدۇ. ئىككىنچىسى، بۇ كەڭ قورساقلىقنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتلىك پايدىلىرىنى، كۈنلۈك تۇرمۇشىمىزدىكى پايدىلىرىنى ئويلىشىمىز كېرەك. ھەتتا ئۆيىمىزدە ئايالىمىز بىلەن، بالىلىرىمىز بىلەن كىچىككىنە كەڭ قورساقلىق بىلەن مۇئامىلە قىلساق، ياخشى ئۆتىدىغان گەپ. بولمىسا سەن-پەن دېيىشكىلى تۇرساق، ئۆينىڭ ئىچىدە جېدەل-ماجىرا، بالىلىرىمىزمۇ بىزدىن خاپا بولاپ قالىدۇ، بىزنى يامان كۆرىدىغان بولاپ قالىدۇ. تۇرمۇشىمىزنىڭ ياخشى ئۆتۈشى ئۈچۈنمۇ بۇ بەك ھەر دائىم بولۇشقا تېگىشلىك بىر ئەخلاق. ئۇنىڭدىن كېيىن ئاچچىقى بىلەن ئىش قىلىشتىن كەپ چىقىدىغان زىيانلارنى ئويلاپ، ئاچچىقىنى بېسىۋېلىشقا تىرىشىش. خوش. رەسۇلۇللامۇ دېگەن ھېلىقى، ئۇ كۈچلۈك پەھلىۋان نېمىسىنى يەڭگەن، ھېلىقى رەقىبىنى يەڭگەن، يەرگە يىقىتقىنى ئەمەس، نەپسىنى يەڭگىنى دەپ، ئاچچىقىنى يەڭگەن يەنى. خوش. مۇشۇنداق قىلىشقا تىرىشسا، كېيىن-كېيىن كۆنەپ شۇنداق بولغىلى بولىدۇ. تۆتىنچىسى، كەڭ قورساق بولۇش، يەنى ئېغىر بېسىق كىشىلەر بىلەن بىللە بولۇش، شۇلار بىلەن دوست بولۇش، ئاشۇلار بىلەن بىللە ئولتۇرۇپ قوپاش قىلىش، ئاشۇنىڭ ئەخلاقىدىن ئۆگىنىشكە پايدىلىق. ئانىڭدىن كېيىن شۇنداق باشقىلارغا ئانداق كىتابلاردا كەڭ قورساقلىقنىڭكى پايدىلىرىنى ئوقۇپ، باشقىلارغىمۇ ئوقۇپ بېرىپ، باشقىلارنى مۇشۇ ئەخلاققا چاقىرسا، شۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىمۇ ئاشۇ ئەخلاق ئۆزىدىمۇ يېتىلىدۇ. مۇشۇنداق يوللار بىلەن، ئاللانىڭ ئىزنى بىلەن ئۆزىمىزدە بۇ ئەخلاقنى يېتىلدۈرگىلى بولىدۇ، ئىنشائاللا. ئەمدى كەلدۇق بۇ گۈزەل ئەخلاقنى ئەمدى بالىلىرىمىزدا قانداق يېتىلدۈرەلەيمىز؟ خوش، ئەمدى بالىلىرىمىزنىمۇ بۇ ئەخلاق بىلەن يېتىلدۈرۈش ئۈچۈن باشتا ئۆزىمىز، ئاتا-ئانىلار مۇشۇ ئەخلاقنى يېتىلدۈرۈپ، بالىلىرىمىزغا مۇشۇنداق كەڭ قورساقلىق بىلەن مۇئامىلە قىلىشىمىز. چوڭ-كىچىك ھەممە نەرسىگە ئاچچىقلاپ، ئۆينىڭ ئىچىدە جېدەل-ماجىرا قىلماسلىقىمىز. بولۇپمۇ ئەر-خوتۇنلار بالىلارنىڭ ئالدىدا سوقۇشماسلىق. ئەگەر بىر ئاشۇنداق سوقۇشۇپ قالىدىغان، جېدەل چىقىدىغان بىر ئىش بولۇپ قالسا، بالىلار يوق يەردە قىلىش. چۈنكى ئۇ بالىنىڭ ئوتتۇرىسىدا ئانداق قىلسا، كېيىن ئۇ بالىغا سىز كەڭ قورساق بولاڭ دېسە، ئۇ ئۇنىمايدۇ. ئىككىنچىسى، بالىلارغا كەڭ قورساقلىقنىڭكى ئەھمىيىتىنى سۆزلەپ بېرىش. ئاچچىقى بىلەن قىلغان ئىشنىڭكى ئاقىۋىتىنىڭ يامان بولىدىغانلىقىنى چۈشەندۈرۈش. ئۈچىنچىسى، بالىلىرىمىزغا بىر-بىرى بىلەن، ئەمدى ئۈچ-تۆت بالىسى بار ئادەم، بىر-بىرى بىلەن، ئاداشلىرى بىلەن قانداق مۇئامىلە قىلىدىغانلىقىنى كۆزىتىپ، ئۇلارنى ئاشۇنداق كەڭ قورساقلىق بولۇشقا قىزىقتۇرۇش. مەسىلەن، مەكتەپتە ئاغىنىلىرىدىن خاپا بولاپ كەلگەن بولسا ياكى ئۆيدە ئاكىسى، ئۇكىسى ئانى قىلدى، مانى قىلدى دېگەن بولسا، كەچۈرۈۋېتىڭ بالام دەپ، مەسىلەن. تۆتىنچىسى ئەمدى، بەزى بالىنىڭكى ھېلىقى مىجەزى چاچ بولىدۇ، تېز ئاچچىقى كېلىدىغان. ئەمدى يارىتىلىشتىن كەلگەن ئانداق. بولۇپمۇ مۇشۇنداق بالىلارنى ئېغىر-بېسىق بولۇشقا كۆندۈرۈشكە تىرىشىش لازىم. ئانىڭدىن كېيىن ئەڭ ئاخىرسىدا يەنە دۇئانى ئۇنتۇماسلىق كېرەك. ئاللا تائالاغا دۇئا قىلىپ، بالىلىرىمىزنى مۇشۇنداق ياخشى ئەخلاقلىق بولۇشقا ئاللادىن تىلەش. بۇ تىرىشچانلىق بىلەن بىللە، دۇئا بىللە بولسا، ئاللا تائالانىڭ ئىزنى بىلەن بالىلىرىمىزمۇ ئىنشائاللا ياخشى ئۆسۈپ يېتىلىدۇ. خوش، ئۇستاز. ۋاقتىم بەك بېرىپ قالدى. مۇشۇ يەردە تۈگىتەيلى ئەمدى، باشقا گەپ بولمىسا. ئانداق قىلايلى ئەمدى. ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇنداق كەڭ قورساق، ياخشى بولغىلى نېسىپ قىلسۇن. بالىلىرىمىزغا ئىنساپ، تەۋپىق، گۈزەل ئەخلاق بەرسۇن ئاللا تائالا. ئىنشائاللا. ھازىر شۇ ئەمدى ئۆتكەنكى بىر پروگراممىدىمۇ ئاز تولا دەپ ئۆتتۇق. شۇ جەمئىيەتتىكى چىقىشماسلىقلار، دوستلارنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بەزى كۆڭۈلسىزلىكلەرنىڭكى پەيدا بولۇشىغا ئاساسەن مۇشۇ كەڭ قورساقلىقنىڭكى بولماسلىقىدىن كېلىپ چىقىدىكەن ئەمدى. خوش، ھە. ھازىر ھەممە ئادەم ھېلىقى بىر خىل مېھىر-شەپقەتكە ئېھتىياج بار. مېھىر-شەپقەت كىرىزىسى يوق. مەن سىلدىن كۈتىمەن، سىلدىن بىز كۈتىدۇ، مەن ئۇنىڭدىن، ئۇ ئانداق بولاپ ئەمدى. لېكىن بۇ نەرسە ھەممىمىزدە يوق، كەم بولاپ قالغان. بۇ بۈگۈنكى تېما بەك مۇھىم تېما ئىكەن ئەمدى. ئاللا ئىنشائاللا ھەممىمىزنى مۇشۇ كەڭ قورساق بولغىلى نېسىپ قىلسۇن. بۇ دۇنيادا مۇشۇ ئارقىلىق تۇرمۇشىمىزنى، كۆڭلىمىزنى، ئائىلىمىزنى خاتىرجەم، قىيامەتتىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە زىكىر قىلغاندەك شۇ، مۇشۇ كەڭ قورساقلىقتىن ئىبارەت گۈزەل ئەخلاقنىڭكى نېمىسى بىلەن جەننەتكە كىرىشكە ۋە جەننەتتە، يەنى ھۇرۇل ئەينلارنى مەن مۇكاپاتلايمەن دەپ باركەن ھەدىستە. شۇنىڭ ئېرىشىشكە نېسىپ قىلسۇن ئىنشائاللا ھەممەيلەننى. ئامىن، ئامىن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى ئىسلام ئەخلاقى ناملىق پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. يەنە كېلەر ھەپتە كۆرۈشۈش ئۈمىدى بىلەن ھەممىڭلارنى ئاللا تائالاغا تاپشۇردۇم. خەيرلىك خوش، ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.